أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. هەڤال و بینەرت هێژا خۆشتوی ئەڤی سەقای ئەڤکەم تێدە دژین و ڤان مسلمانێ دەربەدەری دنیای بین و ئەوارە بین و بێحال بین و تەرکەزای دنیای بین و ماڵ و حالت خۆ هێلاین و مروف هەندێک جارات هەندێک موقفادا ئانم بێژین زەلام ئانژیک مروف بشکلێکی عام تێنە پێشچاو و هەندێک هەلویستە و موقفە دیار بتن کان ئەف مرۆڤ هەنێ چەند حەش خێر و باشیت کتن. ئەف مرۆڤت ئەوارە بین ئان حتی ئەف مرۆڤت فەقیر و عادەتەن پتریا ئەهلێ بەحشتی فەقیر و مسکینن و خودی تعالی کرامات گەل هەندێک مرۆڤ کری کود بژنی زەنگین ئانژێک دلێ وانی زەنگین بتن حالێ وان خۆش بتن دەستی وانی بەرفرە بتن کو مرۆڤ ساکتێ کانی دی چاوە هاریکاریە وا مرۆڤت هەنێکتن سەقای دنیای گەرم بتن ئانسار بتن بەفر و باران بتن یان ژک بەر تیرۆشکا ڕۆژێ بتن. محتاجی دەرمانە بن محتاجی جلکا بن محتاجی خارنێ بخارنێ بن محتاجی هەر تشتێکی ئەم بژنێ ئەولەویاتت حیاتەیە ئان ژیانێ نە کو مرۆڤ دەستخوە ئەم دەستوان ببینتن و هاریکاریە وان بکتن. و پیغمبر صلى الله عليه وسلم نشامة دتن بجد إن الغنى غنى النفس يعني زنگینی فعلا جک زنگینیا دلیه. ببینی گلک مروفێت هەن گەلک زەنگینن يعني مليونيرن تريليونيرن مليارديرن نفسي قاعدة نفسي توان قلق ضعيفا فقيرا نشن تير زادي بخو نشن تير بنبن نشن تير ساكنة مثلا حالة خلكي وتقل هندي جك دانا خير وباشي آن دانا صدقة وزكاة چه علاقة بزنگيني فقيري دنينة. يعني مروفي مثلا مرد بتن مرديني مروفي مرد بتن فقير بت زنگين بتن هم مرده. ومروفي نمرد بتن زنگين بتن آن فقير بتن ينمرده. مرديني چه علاقة بفقيرية وزنگينية و نينة. چند كدام بحثي هندك خيري خيرا بشكل عام زكاة وصدقة بكين كان مروف دست مروفكي بگرتن محتاجیت و قتینتن مسلمانه کش تنگاویه کش رزیلیه کش نخوشیه کش هر تنگاویه که حیات تو داری بخی کان خیراویان چند مازنه. جبرامانه چتن امام بخاری مسلم كما مية حديث جبرة يا پیغمبر صلى الله عليه وسلم أمرت كتن وإمام أبو هريرة خد تعالى جرازي بتدبيجتن رسول خد قوتي صلى الله عليه وسلم سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله. ما مية جبرة بس چندش ما في حديث كن عمل بيتكن كار بيتكن حفص فيت مروفا في حديث ديار كرن. كروجا قيامتها في حرف حفص فيت مروفا لچند بن سيبرا عرش خد تعالى بن بن سيبرا خد تعالى بن. روجا چه دارو بر نبن چه آباهی نبن چه فینکاتی و خوشیاتی نبتن إلا أو سيبرا نبتن أو خد تعالى مروفي كتد بن سيبرا خو. روجا قيامتي هوالت عزيز زنگيلت خوشتوي بلا دلي وي مرد بتن كو أو روجا نديك خل عيالت كتا خدان ونعيال خل دي بابات كتا خدان. وهر مروفك دي بيجتن نفسي نفسي هر مروفك دي بيجتن يا ربي بس اس خلاص بمشولة بغيري خنينة. أو روجا سرد بچيكا پرچي سري وانا. مزناتيا وي روجي وترسو سهم وي روجي سبين بتن. أو روجا أبجن كيت عيب نبتن بحملة ودوغيان حملة وانجبر تشتن شتر سادة. أو روجا أو جنكيت شيري دنا عادة خو عادة والبرسنجي وانا دي شدست وان كبتن هاش خنينة. أو روجا خلق راد بنابا ظلام مروف مثلا ناس نتكري عيب نبتن يريس يبخاص هر کسک جاوی العسمانی کانی دی چه بتن. هفته هزار سال مروف دی بس الهیوی حساب بتن. بتگل هنده اف هندک مروف تهین خود تعالی وكم كرديت بيجن هاج باي فلك نينا يتبن سيبر عرش خديفة روجا چه سيبر نبن. او كيش مروفن؟ اف ظلامي ام بحثت كين قلت ورجل تصدق بصدقة فأخفاها. يعني ظلامك بيجي چه ظلام بتان جنك بتن. مروفك جنبت ظلام بتن خيرك دا. بس قلت فأخفاها بس برزتيفة بخافلتيفة خير خدا. أف خير نكرة الريمتي نكرة السمعة نكرة الرياء نكرة مدحة فأخفاها حتى لا تعلم شماله ما تنفق يمينه. وصب دست راست دا دست خوي چپي کرد بن پشت خوره. Pêxember hindê ku gelek gelek ji rîmetiyê tirsitin. Da rîmetî daxilê kar û kiryarê wî nebitin. Destê rastê la destê çepê yê wî bi xwe pê nehesand. Yanî ew bi xwe hindê ji rîmetiyê tirsitin, nêzîke dê vê xêra henê ji xwe bi xwe veşêritin. Ev e ew mirov e ev ê roja qiyametê tişta di bin sîbera erşê Rebbilalemînî be. Ew roja Heta mîlekî tê te hindav serê meydana heşrê û serê mirova mexlûqata. Mîlek jik heke em bisekinê wekî hindek mufesira tefsîr kirî ku mîl ew darke ew ê mirov çavê xwe pê kil ditin yan jik em bêjin mîl ev mîlê evroke ku 1500 an 600 Mîtrin ku kîlometr û tiştek in ku mirov ev roje tê te hinda bi serê mirovî. Were seke hedîsa Pêxemberî sallallahu aleyhi ve sellem e ku hedîs Îmam İbn Hibban û Hakim ji Uqbê kurê Amirê radiyallahu teala anhu dibêjitin min gul Pêxemberê Xwedê bû sallallahu aleyhi ve sellem digotî kullu mri'in fî zilli sadaqatihi hatta yufsala beynen nas. Her mirovekê bitin. Roja qiyametê di bin sîbera xêra xwe ve te ev xêra kirî çenda biçîk bi çenda mezin bitin. Çenda bi qedr û qîmet bitin. Li ber dilê te yan jî ne bi qedr û qîmet bitin bes bû beramberê te geleka bi qedr û qîmet e te ev xêra hene kir û da gotî tu yê di bin sîbera wê sedeqê ve heta roja qiyametê Xwedê Teala hîsabê digel mexlûqata û mirova dikitin. Hedîsa Ebu Seîd radiyallahu teala anhu di hedîseka dî de ku ji Pêxemberî sallallahu aleyhi ve sellem dibêjitin, Eyyuma muslimin kesa muslimen thewben ala uriyyin nîne bisurmanek hebitin cilkekî kite ber bisurmanekî ew bisurmanê dîtir yê muhtacî cilkan e, yê rîs e, yê pêxas e, yê serkol e. Kesahullahu min xudril cenneh, xudril cenneh, Allah Teala dê cil ku cil û bergit bihiştê, ev cil û bergit avirmîş û herîrê, dar û barê keskit bihiştê dê kite ber vî bisilmanê henê. Wa îyuma muslimin at'ame muslimen ala cû'in, nîne bisilmanek hebitin, bisilmanekê dîtir xarinê biditê, ew bisilmanê dîtir yê birsî ye, muhtacî xarinê û vexarinê ye. Et'amehu Allahu min thimaril cenne, fêqiyê biheştê, qutufuha daniyeh, ev fêqiyê henê ku bêhna wê û tama wê û rengê wê çi cara mirov jî têr nebitin, ex Allah Teala dê berhemê wî dinyayê de miqabilî berhemê qiyametê û biheştê fêqiyê biheştê ditê. Wa eyyuma muslimin seqa muslimen ala zame'in nîna bisurmanek hebitin, bisurmanekê av ditin, gilasekê avê, tankekê avê, bîrekî bo bi kolî. Û ew surmanê dîtirê beramberê te têhnî ye, muhtacî avê ye, heywanê te ji birsa an têhna te mirin. Dar û barê te hişk dibin. Gotî, Seqahullahu min el-rehîqil mextûm. Allah Teala dê vî bi surmanê henê ev ê ev xêr û başiye kirî. Dê wî roja qiyametê av ditim çi tiştî? Bi rehîqil mextûm.